اینجا استودیوی مرکزی رادیو آزادی است و شما اخبار آزادی رو تماشا دارید. سلام دوستان عزیز، در برنامه امروز 15 آگوست این موضوعها به بررسی گرفته می شوند. برای شناسایی جسد بانکداری توجیک شهرت اسمت‌اللویف تشخیص‌های ایلوواگی تعیین کردند. او وعده داد که 3 گمانبر دیگری جنایت را می‌یابند. در ماه‌های نزدیک حتما دستگیر کرده با جمهوری تاجیکستان می‌آوریم. خبرنگاران رادیو آزادی در مرز مکزیک و آمریکا چند پناهجوی سرگردان توجیک را پیدا کردند. تمام پولم برای مهمانخانه تمام شد. پول برای خوردن ندارم. عموما پول ندارم. قرضداری کارخانه بزرگ بافندگی در شهر دنغره از پول برق، در حالی که این کارخانه مشترک از همه نمودهای انداز نیز آزاد است. یوسف رحمان داستانی کلی تاجیکستان تصدیق کرد که عبدالخلیل خالقزاده مدیر بیمارستان ابن سینا دستگیر شده به برانگیختن کینه و عداوت ملی و محلگرایی متهم می شود. یوسف رحمان روز 15 آگوست در نشست خبری گفت خالقزاده را شخصاً با امر او دستگیر کردند، زیرا این صاحبکار در یک کتابش به قول دادستان به تحقیر ملت تاجیک و محلگرایی راه داده است. علیشیر ظریفی میگوید یوسف رحمان در نشست خبری همچنین درباره پیدا کردن جسد بانکداری توجیک شهرت اسمت‌اللویف جزئیات داد. جسد شهرت اسمت‌اللوزاده معاون رئیس آریان بانک را بیش از 1.5 ماه پس از ناپدید شدن او پیدا کردند. یوسف رحمان دادستان کلی تاجیکستان در نشست خبری این نهاد پیدا و شناسایی شدن جسد اسمت‌اللوزاده را تصدیق کرد. از پنجاکن از یک جزیره‌چه بین دریا از نزدیکی محل سرازم 2 روز پیش جسد اسمت‌اللوزاده شهرت یافته شد. دکتری دندان تصدیق کرد که دندان‌هایی که در این آدم در جسد هستند، این دندان‌ها را او با اسمت‌اللوزاده شهرت 3 دندان خصوص مانده است. دادستان کل گفت برای شناسایی دقیق‌تر جسد اسمت‌اللوزاده تشخیص‌های دیگر تعیین شده است و در روزهای نزدیک پس از انجام تشخیص‌ها معلومات بیشتر ارائه خواهد شد. در رابطه با قتل شهرت اسمت‌اللوزاده پرونده جنایی علیه 16 نفر باز شده است که تا کنون 13 نفری آنها دستگیر شدند. 3 نفری که دیگر که ماندند در خارجه هستند، ما آنها را در روزهای نزدیک در ماه‌های نزدیک حتما دستگیر کرده با جمهوری تاجیکستان می‌آوریم. ما وابسته با تیاری آنها یا که استفاده کنسپیراسیا یا که نماندن izهای جنایت در جای حادثه گفتنی هستم که من خودم در جای حادثه بودم. در جای حادثه اونها همه چاره‌ها را دیدن که حتی یگان ایزی دست نماند، ایزی پای نماند، یگان ایزی صادر کردن این جنایت در جای حادثه نماند. در پاسخ به این پرسش که آیا دلشاد سعیدمرادوف ملقب به دلشاد اسب در روسیه در شرکت خصوصی نظامی واگنر پناه برده است درست است؟ دادستان کل پاسخ داد که در این باره معلومات دقیق نیست و یگان تشکیلات رسمی یا دولت او را تحت حمایت خود قرار نمی‌دهد. شاکرجان حکیمов حقوقشناس تاجیک بر این است که اگر مقامات برای گمانبران این جنایت که در خارج کشور هستند دلیل‌های قطعی داشته باشند، در همکاری با همتایان خارجی خود می‌توانند آنها را بازداشت و به تاجیکستان استرداد کنند. ماهیت جنایتی صادر شده که در فضای اطلاعاتی افکار جمعیتی را به وجود آورد، سایه روشن‌های زیاد دارد. این اول و دوم واقعا در بعضی گزارش‌های رسمی و غیر رسمی آید به دلشاد سر و صداها هست، ولی تا چه اندازه آنها زمینه‌های حقوقی دارند عیان نیست. شهرت اسمت‌اللوزاده معاون رئیس آریان بانک ساعت 8 شام 23 ایون در کوچه زکریای روزی نویه اسماعیل سامانی پایتخت از جانب افراد نامعلوم ربوده شد. دادستان کلی تاجیکستان قبلا گفته بود که گمانبران اسمت‌اللویف را شکنجه کرده به قتل رساندند و بعداً جسدش را به دریا پرتافتند. رو می‌آوریم به موضوعهای دیگر. از اول سال جاری агенти مبارزه با коррупсияи توجیکستان 272 مورد فسادکاری کارمندان ساختارهای دولتی کشور را آشکار کرده است. هرچند به باور صاحب نظران ارقام واقعی به مراتب بیشتر از این آمار است و سبب آن فساد گسترده در میان مقامات بلندپایه کشور دانسته می شود.
در این بین رئیس دادگاه عالی تاجیکستان از جای داشتن فسادکاری میان دادرس‌ها اظهار نگرانی کرده است. برای یوسفی موضوع ادامه می‌دهد. در 6 ماه سال جاری دو دادرس دادگاه‌های تاجیکستان با جرم فسادکاری و سوء استفاده از مقام بازداشت شده‌اند. با فساد دست زدن دادرس‌ها را شیر محمد شاهیان رئیس دادگاه عالی تاجیکستان یک حالت تشویش‌آور و کمبودی رهبریت دادگاه عالی نامید. یکی سابق رئیس سود نویای جبور رسولов پرونده جنایتی نسبت اون کس مورد تفتیش پیشکی قرار دارد و حالا برای بررسی به سود عالی وارد نگردیده است. پرونده دوم جنایتی نسبت قادرزاده ظفر سابق судьяи суди вилояти мухтори кӯҳистони бадахшон ба суди олӣ ворид гардид ва мавриди баррасӣ қарор дода шуд. нисбати он кас ҷарима татбиқ карда шудааст. зафар қодирзода моҳи декабри соли 2022 бо фармони раиси ҷумҳури тоҷикистон додраси вилояти мухтори кӯҳистони бадахшон таъин шуда ҳамагӣ 4 моҳ пас боздошт шуд. ҳарчанд ба сӯистифода аз мансаб сохтакорӣ ва қабули санади судии ғайриқонунӣ гунаҳгор дониста шуд, бо ҷурми беш аз 70 000 сомонӣ озод гашт. ин дар ҳолест ки раиси додгоҳи олии тоҷикистон ҳамчунин аз афзоиши ҳукмҳои бекоршудаи додрасҳо дар нимсолаи аввали соли ҷорӣ хабар дод. шумораи қарорҳои бекоршуда ғайриқонуние ки дар давоми нимсолаи аввали соли 2023 қабул гардиданд 203 ададро ташкил медиҳад. ҳамин хелми меликзода 203 адад каме зиёд шудааст, 26 адад зиёд шудааст. мо дар маҷлиси ҷанббастии атрофи ин масъала хеле суҳбати ҷиддиам доштем. мақомоти тоҷикистон ҳамеша гуфтаанд бар асоси қонуни асосии кишвар додрасҳо мустақиланд ва касе ба корашон дахолат намекунад. аммо танқидҳое ҳаст ки додрасҳо дар тоҷикистон дар эълони ҳукмҳо пойбанди мақомот мебошанд. баъзе коршиносон маоши кам ва мустақил набудани додгоҳҳоро аз мушкилиҳои асосии низоми додгоҳӣ медонанд. онҳо ҳамчунин ба фасод дар ин ришта ишора мекунанд. яке аз омилҳо ин мисол таъин намудан ба вазифаи судя шахсоне бе ки нолоиқ ва шахсоне ки бо тағаббозӣ ё ки бо тағаббозӣ соҳиби мансаб мегардад. мансаби судягӣ ин як. дуюмаш бисёр шахсон пул дода соҳиби вазифаи судягӣ бешаванд. дар бештар аз 10 соли ахир зиёда аз 30 додрасро бо гуноҳи пас задани шаъну эътибори судя аз кор рондаанд. дертар баъзе аз ин додрасҳо бо айбномаи ришва маҳкум шудаанд. дар додгоҳҳои тоҷикистон 443 додрас фаъолият доранд ва ҳамаи онҳо аз сӯи раиси ҷумҳур таъину барканор мешаванд. шумо барномаи ахбори радиои озодиро тамошо доред. мақомоти мексика мегӯянд теъдоди паноҳҷӯёни тоҷик ва дигар кишварҳои осиёи марказӣ ки аз тариқи ин кишвар ба амрико мераванд сол ба сол зиёд мешавад. хабарнигорони садои амрико ва радиои озодӣ ҳам дар воқеъ чанде аз муҳоҷирони гоҳо саргардони тоҷикро дар сарҳади мексика ва амрико бо чашми худ диданд ва гузоришеро дар ин бора ҳамкорам тоҳири сафар тақдим мекунад. дар ин гӯшаи мексика ҷавонони тоҷик ҳам ҳастанд ки мехоҳанд худро ба амрико бирасонанд. ман мехоҳам ба амрико равам. теъдоди паноҳҷӯён аз кишварҳои собиқи шӯравӣ инҷо зиёдтар мешавад. ба гуфтаи ҳукумати мексика шумораи муҳоҷирон аз тоҷикистону қирғизистон ва қазоқистону ӯзбекистон аз соли 2021 то соли 2022 ду баробар афзудааст. гуламбек асаналиев хабарнигори радиои озодӣ роҳу сабабҳои муҳоҷирати онҳоро таҳқиқ кард. онҳо гоҳе ба ҷинояткорону қочоқбарон рӯ меоранд. ба гуфтаи Уламбек бисёре аз паноҳҷӯён шаҳрвандии Русияро доранд ва аз бими фиристоданашон ба ҷанги Украина аз он кишвар гурехтаанд. бештар аз 1 миллион нафар қирғизистонӣ дар Русия муҳоҷири корӣ ҳастанд, мисли мардуми Ӯзбекистону Тоҷикистон. баъд аз оғози ҷанги Украина вазъ дигар шуд. бисёре аз ин муҳоҷирон ба шаҳрҳои марзии Тихуана ва Рейноса меоянд. Карлос Ортиз шаҳрдори Рейноса аст. бисёре аз одамон аз Украина, Қазоқистон, Тоҷикистон ва дигар кишварҳо
از مرز اینجا میگذرند. مهاجرت آنها همچنان میافزاید. بسیاری ها پیش از آمدن به مرز در شهرهای مکزیکو و کانکون جای میگیرند، اما اکثریت پناهجویان از کشورهای سابق شوروی به اردوگاه‌های پناهجویان نمی آمدند. پناهجویان از آسیا، روسیه و قزاقستان و این منطقه ها در مهمانخانه ها می‌ایستند. پول بسیاری ها هم تا اینجا آمدن تمام می شود. فیاض که امیدوار است در امریکا پناهنده شود میگوید به مکزیک در مدت 4 ماه رسید. تمام پولم برای مهمانخانه تمام شد. پول برای خوردن ندارم. عموما پول ندارم. این جوان یکی از 25 شهروند قرقیزستان است و امید دارد به نزد خویشاوندانش در امریکا برسد. فیلادلفیا میروم. دوستانم، برادرم اونجا. همه اینجا به هزاران نفر دیگر پیوستند و امیدوارند به امریکا برسند و زندگی نو آغاز کنند. برمیگردیم به تاجیکستان. یک کارخانه بزرگ صنعتی در جنوب کشور از پول برق میلیون ها سومون قرضدار شده است. این در حالی است مجمع نساجی جونتای دنغره سینسیلو تکستیل که چند سال پیش در همکاری با سرمایه گذاران چین بنیاد شده است، هر ماه 10 میلیون سومون درآمد میگیرد. حکومت شهر دنغره میگوید کارخانه به تدریج مبلغ قرض را خواهد داد. محمود جان رحمتزاده با تفصیلات بیشتر. کارخانه صنعتی جونتای دنغره سینسیلو تکستیل یک طرح موافق تاجیکستان و چین عنوان می شود. آن متا و لباس پختگی استحصال می کنند. سال گذشته در یک مراسم مخصوص پرزیدنت تاجیکستان امامعلی رحمان بخش 3 و 4 کارخانه را به کار انداخت. اما این کارخانه بزرگ صنعتی برای استفاده نیروی برق 10 میلیون سومانی قرضدار است، در حالی که درآمد هر ماهه کارخانه 40 میلیون سومانی را تشکیل می دهد. در حکومت ناحیه دنغره گفتند کارخانه این قرض را ماه به ماه خواهد پوشاند. یعنی که هر یک سال 5 میلیونی تشکیل می‌دهد. پرداخت ماهانه‌اش از 3 میلیون 700 تا 4 میلیون سوم میشه. جونتای دنغره در 6 ماه 7.5 هزار تن رشته برآورده به چین، قزاقستان، روسیه و بلاروس صادر کرده است. 1.5 هزار ساکن محلی و 63 کارمند چینی در اینجا کار میکنند. در حالی که کارخانه مبلغ استفاده برق را نسپرده است، از آغاز کارش تا 2 سال دیگر آن از همه نمود اندازها نیز آزاد است. در حکومت دنغره به سؤال خبرنگاران پاسخ دقیق ندادند که چقدر درآمد کارخانه در تاجیکستان میماند و چقدر به چین میرود. گفتند این سری صاحبکاری است. جونتای دنغره در یک سال تا 25 هزار تن نخ پخته را کارکرد میکند. سال 2015 پارلمان تاجیکستان سند را توصیب کرد که بر پایه آن کارخانه صاحب 15,000 گکتار زمین شد. بعد 4 سال استفاده زمین آن از یک قسمت زمین‌هایش دست کشید. مقامات دنغره سال 2020 گفته بود که زمین‌های آبیش را از شریکان خطی‌اش می‌گیرند. حالا این کارخانه در دنغره 2100 گکتار زمین دارد. اینچنین از کشاورزان دیگر شهر و نواحی پخته را از دیگر کارخانه‌ها تا 1 سومانی زیادتر خریداری می‌کند. خرج و دخل این کارخانه مشترک تاجیکستان و چین مثل چند دیگر از طرح‌های همسان شفاف نیست. در حکومت دنغره گفتند تلاش میکنند که کارخانه هر چه زودتر قرض برقش را سپارد. محمود جان رحمتزاده، آزادی، دنغره. وزیر کار خارجه تاجیکستان میگوید دوشنبه دادن روادید را به شهروندان افغانستان بس نکرده است. سراجدین مهریدین 15 آگوست ضمن نشست خبری گفت در نیم سال به 85 شهروند افغانستان روادید دادند. در میان آنها دانشجویان و آنهایی بودند که با شهروندان تاجیکستان اویله دار شدند. و افزود 10 افغانستانی که در خارج از افغانستان زندگی میکنند روادید تاجیکستان را دریافت کردند. بعد به سر قدرت آمدن طالبان در ماه آگوست سال 2021 سفر افغانستانی ها به تاجیکستان تقریبا قطع شد. بینندگان عزیز، 15 دقیقه که در اختیار داشتیم به پایان میرسد. تشکر از یکایک شما برای همراهی. خبرهای از این بیشتر رو هر لحظه میتوانید از سامانه رادیو آزادی و صفحه های ما در فیسبوک و اینستاگرام، تیک تاک و تلگرام و یوتیوب و ادنکلاسنیکی دریافت نمایید. تا ملاقات نوبتی خود را احتیاط کنید و خدا نگهدار.